السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في فيديو جديد. اليوم في هذا الفيديو ان شاء الله غادي نحاولوا ناتاكيو لا دوزيام بارتي دي كونكور واللي هي لا ديسيرتاسيون. كيف ما كنعرفوا كاملين بلا بارتي دو في لو كونكور دو بي اس كتكون كونسيرني واحد لا ديسيرتاسيون، واحد الموضوع كيل فو موبيليزي. دونك فوالا اليوم في هذا الفيديو غادي نشوفوا دي مون دو ليزون، المهم لي باز باش نبنيو هذاك الموضوع. دونك على بركة الله نبداو. فوالا دونك initier la réflexion ou la partie initiale. Donc la partie initiale باش نقدر نبدا في هاد la partie عندنا donc sauf pas besoin de mots de liaison pour initier la réflexion. يعني ما خصنيش دي مود ليزون، ماشي ضروري خصني واحد لي مود ليزون باش نبدا لا ريفليكسيون ديالي او التفكير ديالي. نقدر نبدا مثلا ب il semblerait que ou là dans un premier temps de notre réflexion on peut affirmer que. Donc هادو quelques propositions باش تبدا la réflexion ديالك. دونك ناخذ نشوفوا هنايا واحد l'exemple عندنا هنايا. Voilà. Par exemple, il semblerait que la répétition juxtaposée d'habilité motrice permet l'amélioration ou d'amélioration les performances à court terme, mais ralentit l'apprentissage, c'est-à-dire performance à long terme. À l'inverse, la répétition aléatoire d'habilité motrice est néfaste pour la performance à court terme, mais bénéfique pour l'apprentissage. Donc voilà, هنايا نقدروا ناخذوا des mots qui ont relation avec le PS ou la didactique بالضبط ديال لو بي اس. يعني ماشي هنايا غير لي ليزون، مي نقدروا ناخذوا دي مون اللي نقدروا نريديوجيو بهم لا دوزيام بارتي اللي قلنا واللي هي لا ديسيرتاسيون. فوالا بحال مثلا هاد لي مون لابيليتي موتريس نقدر ناخذ عاوتاني لابرونتيساج بيرفورمانس اتسيتيرا. دونك هذا واحد ليكزومبل. ندوزو لاوتر شوز واللي هي دعم الفكره او لا كومون ابويي ما ريفليكسيون، كيفاش ندعم الفكره ديالي وكيفاش نبدا الدعم ديالها. دونك لي مود لي زون نيسيسير ici c'est que entoure par exemple depuis par ailleurs aussi également de surcroît en effet à cet égard dans la même optique dans la même prescriptif. دونك هادو واحد لي مود ليزون اللي غادي ينفعوك بزاف. بويسك الفيديو الجاي ان شاء الله غادي نحاول انني ناتاكي اولا ندير واحد ليكزومبل دو ديسيرتاسيون. هادشي الا ما درناش ان شاء الله واحد لا كوريكسيون ديال شي اكزامبل لي زيكزام. المهم نحاولوا نشوفوا شي مثال ضروري ان شاء الله. دونك هنا المثال اللي عندي هنايا واللي درت باغ سو فينومين دانترفيرونس كونتكستويل. دونك فوالا هنايا اللي مهم هو هاد لي مود ليزون. دونك هاد لا فيديو راه خصيصا لهاد لي مود ليزون. اما بالموضوع ان شاء الله غادي نحاولوا نتريتيو ان سوجي من لي سيجي ديال لي زيكزام ان شاء الله. دونك فوالا هادو كالكو مون دو ليزون كيف ما قلنا. نحاولوا نشوفوا دابا اوتر شوز واللي هي l'explication d'une réflexion ou là comment expliquer la réflexion ou ma réflexion déroulement de la démonstration. يعني كيفاش نشرح واحد الفكرة مثلا. donc voilà quelques mots de liaison. Cela s'explique par étant donné que en effet donc par conséquent ainsi. Cela explique donc que d'une part et d'autre part dans la mesure où. donc voilà هادو quelques mots. Donc l'exemple اللي خديت انا هنايا en effet la répétition aléatoire serait à l'origine d'un effort inconscient et qui serait associé à la déconstruction et reconstruction systématique des schémas moteurs à chaque nouvel essai grâce à la pratique aléatoire. مهم هنا هاد لو سوجي راه كيتريتي باش نعطيكم فكره لا ريبيتيسيون aléatoire و لا ريبيتيسيون اكستابوزي. يعني الفرق ما بين هذه وهذه وكل واحده حاولت انني ندير دعامات ليها. المهم الاهم من هادشي كامل هو ان في هاد لا فيديو كيف ما قلنا نحاولوا ناخذوا دي مون دو ليزون باش نبنيو لا ديسيرتاسيون ديالنا. في الفيديو الجاي ان شاء الله نحاولوا نديروا ان اكزومبل. فوالا maintenant نحاولوا نشوفوا comment nuancer ma réflexion ou la comment brioler ou la assortir ma réflexion ou la كيفاش نعكس الفكره ديالي من مثلا نكون غادي في واحد الناحيه ونقول من ناحيه اخرى بهذا المعنى. دونك نقدروا ناخذوا toutefois cependant néanmoins pour autant pourtant
En revanche, من ناحية أخرى, au contraire, nous sommes conscients que, donc, l'exemple ici, on a travaillé par toutefois, comme nous l'avons vu, les conclusions de l'étude de Weber, Leden et seulement sont valables pour des élèves débrouillés, mais pas pour des élèves débutants. Donc, هذه هي العكس ديال الفكرة, mais pas pour des élèves débutants. دونك هادو هما لي مون د ليزون اللي نقدروا نخدموا بهم في هاد الفكرة. دونك نحاول نشوفوا دابا سكون ابل ان روتور او كونكري. دونك فوالا شنو هو ان روتور او كونكري؟ يعني نحاول ندير واحد المون د ليزون اللي يقدر يعطيني مثلا شي حاجه اللي نقدر نديرها مثلا دي كونديسيون ايتترا. دونك dès lors il s'agira pour l'enseignant en conséquence il est souhaitable exemple il est souhaitable de faire quelque chose. يعني هنا كنقدر نخدم بها. C'est donc la mise en place de certaines conditions etc. ولا شي حاجة بحال ما هكا. دونك عندنا أيضا ce constat nous amène à mettre en place وهذا هو المثال اللي خدينا هنا. Ce constat nous amène à mettre en place certaines conditions didactiques qui permettent à l'enseignant de PS d'accompagner l'effort d'un développement de compétences, même si celui-ci se fait sans l'impact sur le développement d'une culture spécifique et au détriment de la performance. Donc voilà. هاد ليكزيكزامبل الاخوان راه فيهم كلمات اللي تقدروا تخدموا فيهم في لا ديسيرطاسيون واللي غادي ينفعوكم بزاف. حيت التكست ديال الديسيرطاسيون اي بي اس ماشي بحال التكست عادي, يعني خاصك ديمون سبورتيف éducatif sportif. Encore عندنا retour au sujet ولا résumé de la réflexion. يعني واحد ريزومي ولا واحد التلخيص ديال لا ريفليكسيون اللي خدمتي بها. Donc voilà, نقدروا ناخذوا en d'autres termes, ainsi, en effet, de fait, pour ces raisons, لهذه الأسباب, à ce titre, en somme, pour résumer, pour synthétiser. يعني هادو لي دي مود ليزون اللي نقدروا نخدموا فيهم في لو ريزومي ديال لا ريفليكسيون ديالنا. دونك فوالا, هذا واحد ليكزامبل اخر. en somme خدينا هنايا en somme l'effort de la reconstruction du schéma moteur serait associé à une baisse des performances mais serait accompagné d'une amélioration des compétences. Voilà, هذا واحد ليكزامبل خدينا فيه en somme. دونك ولا نقدروا ناخذوا en effet كيف ما خدينا الفوق. دونك المهم هادو لي مون د ليزون. لا تكنيك ولا كومون اون بو فير لا ديسيرتاسيون هادشي غادي نشوفوه في لا فيديو الماجي. كنعاود وكنأكد بلا هاد الفيديو كندير فيه غير لي مون دو ليزون حيت هما مهمين وكيلقاو فيهم الدراري بزاف ديال المشاكل. وكنقراو هاد لي زيكزامبل. دونك فوالا باش تاخد واحد الفوكابيلير كيف ما قلنا سبورتيف. دونك على بركة الله نكملو ونشوفو هنا كيفاش مثلا نبغي ندير واحد لا ديفينيسيون. خصني ضروري عاوتاني واحد لو مون qui fait un lien entre les deux phrases. Donc voilà, عندنا على سبيل المثال à ce stade de la réflexion, afin de préciser notre réflexion, il convient de définir. بحال المثال اللي خدينا هنايا, à ce stade de la réflexion, il convient de définir ce que nous entendons par effort et performance. Donc voilà هادو الأمثلة pour traiter ولا définir un mot. دونك فوالا حاجه اخرى واللي مهمه بزاف واللي هي لا بروبليماتيك. دونك لا بروبليماتيك كيف ما كنعرفوا كتكون في الانتروداكسيون. دونك فوالا كيلكو مون اللي نقدروا نديروا به لونطري une problématique. Donc pour augmenter notre réflexion, nous mettrons en exergue que nous allons mettre en évidence que nous démontrons que fort de raisonnement dans un premier niveau de réflexion, dans un second niveau de réflexion. Donc هادو دي مون اللي مهمين بزاف في لا بروبليماتيك واللي تقدروا تاخذوهم وتبنيو بهم لا بروبليماتيك. كيف ما كنعرفوا ان لا بروبليماتيك هي واحد الجزء مهم من لا ديسيرتاسيون كامله واللي هي اللي كنبنيو عليها لاناليز.
دونك فوالا هادشي اللي كاين في هاد لا فيديو. نتمنى التوفيق للجميع ونشوفو في فيديو جديد ان شاء الله.